بھائی جان، بھائی جان، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے، ماشاءاللہ۔ جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اڄ اساں آئے ٻیٹھے ہیں بلال بھائی کنوں، کیا ہی بات ہے، بلال بھائی ساکوں سݙے سی ایں ٹائم سیالکوٹ دے علاقے چ ہوٹل تے منڈیکی، ہاں، ڈسکے دے نال ہی منڈیکی، اتھ کر ڳئے ٻیٹھے ہیں۔ تے ایں ٹائم ہوٹل تے ڳئے ٻیٹھے ہیں، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ تے تہاکوں میں ملاقات کرویساں اپݨے بھائی بلال بھائی نال۔ اے ہے ساݙا بلال بھائی۔ بلال بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ فٹ فاٹ ہے وے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ وے بھائی نال ٻیٹھن تے۔ بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ فٹ ہے وے؟ خیر صلا ہے؟ اچھا، نہ بھائی نہ، بھائی سلیم جی آویسن۔ تے بھائی جان جی اپݨے نال ٻیٹھن، کیا ناں ہے تہاݙا؟ محمد امجد، کیا ہی بات ہے، امجد بھائی نال ٻیٹھن۔ باقی سنگت، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرݨ نہ بھلسو، ساݙے نال رہسو تے ملو نال۔ سلیم، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ سلیم بھرا آ ڳئن، اللہ سئیں انہاں دی حیاتی دراز کرے، انشاءاللہ دیر تک جیون۔ اور ٻہوں ہی اچھے آدمی ہن۔ بھائی جان، بھائی جان، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے، ماشاءاللہ فٹ ہے۔ ݙیکھو سئیں، اے بھرا ہے ساݙا سلیم بھائی، اتھاں ماشاءاللہ ٹھیکیدار ہے اتھوں دا، کیا ہی بات ہے۔ اللہ سئیں کوں مزید ترقیاں ݙیوے۔ تے ٻہوں ہی مخلص بندہ ہے، ٻہوں ہی اچھا آدمی ہے۔ باقی دعا کریسو مزید اللہ سئیں ایندے اندر اچھائی ٹھوس ٹھوس تے بھرے۔ تے باقی سنگت، لو you تھی ڳیا، ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرݨ نہ بھلسو۔ باقی لو you.